بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج تساں نی خدمت وچ بارشاں نے موسم وچ حاضر ہوئے ہاں اور جناب واجد بھائی آئے جلیبیاں شلیبیاں کنی تے اور جناب رابطہ کیتا، انہاں بلایا آ۔ عثمان صاحب نے کوئی دودھ شودھ نا آرڈر کیتا ہے، انہاں آکھیا کہ اج بارشاں نے، دودھ دسو نا جی۔ دودھ، اے سارا انہاں آکھیا جناب بارشاں نے موسم وچ جناب دودھ تے جلیبی ہونی چاہیے ہے۔ تاں بڑا ہی مزہ آئی رہیا ماشاءاللہ۔ یاسر بھائی کی مس کری رہے ہیں کیونکہ وہ ساڑا اج فون نہیں چانے پے۔ واجد بھائی؟ دو وار کیتا جی، کونی چایا نے۔ میں پنج وار کیتا۔ اچھا۔ کیسا موسم کی انجوائے کری رہے ہو اج؟ ماشاءاللہ جی، الحمدللہ، زبردست موسم آ جناب۔ تے جیڑی تساں پینے ہوٹلاں پر چاہ، بہتر ہے کہ تساں کپ دودھ نہ پی گھنیا کرو۔ اس نے چ اے ہے کہ تساں کی نقصان نہیں ہونا، دودھ طاقت دیسی۔ ہاں۔ تے اے صحت نا بہت اچھا راز آ۔ راز آ۔ دودھ تے جلیبی۔ دودھ تے جلیبی۔ ہاں جی عثمان صاحب، دودھ اور جلیبی نا کیسا مزہ آیا سی؟ بہت مزہ آئی رہیا سر، اپر موسم ہی ہے جا جناب، باہر بارش لگی تے بہت ہی پیارا سسٹم ہے سر۔ ماشاءاللہ جی، اساں کوشش کری رہے ہیں ایک دفعہ پھر تساں نی خدمت وچ یوٹیوب، بذریعہ یوٹیوب تساں نی خدمت وچ حاضر ہویا جی، اور باقاعدہ میں بھرپور طریقے نال ویڈیو جناب تیار کر کے تساں نی خدمت وچ پیش کیتی ہے جان۔ سارے سنگیاں دوستاں نے یہ مشورہ سا، اور بالخصوص یاسر بھائی نی کوشش ہے کہ جناب ایک باری پوری ٹیم کی پھر اکٹھا کیتا جائے۔ انہاں دناں چ کوئی موسم صحیح نہیں ہونا، تے انشاءاللہ اگلے دناں چ اساں کوئی پروگرام بنانے پے ہاں۔ انشاءاللہ لائیو پروگرام چلایا کرساں یوٹیوب پر، تے پھر سارے سنگیاں دوستاں نال گپ ٹھپ ہویا کرسی۔ تے پراپر طریقے نال چلایا کرساں سر۔ ڈیلی ساڑی ویڈیو سنا جناب اچھا کرسی۔ ڈیلی نہیں؟ ہاں۔ واہ جی واہ۔ ڈیلی۔ تے انشاءاللہ کوئی ڈرامے میں پھر اساں، کیا ہونے ہونے، پرپورٹ جی؟ ہاں، ہاں۔